واورے زوان پدے تمدے لا زوانی دا لا مثلی دلی ندی مزیو کا چی بوڑا شم بیا بتوبہ و باسم خزد چی گورم بوڑا پلار پکور ناس دے او دا زوانانو جنازی روانی دی پلار پا انتظار دے موری کور پا انتظار دا او بچی لے دا بچی ٹکڑی کور ترا روانی دی سوک دا گاڑی دا لاندے سوک دا موٹر سیکل سر ٹکڑی شوئے دے اللہ اکبر دا چاپ شاپرو کے وخیرہ روانی دی سوک دا اسپتال نڑا روان دے دا چاہتا پتہ نشتہ دے دا دین تیخت نشتہ دے دا سے یو قانون دے زمان دا رضوا و رضوانا چہ ہر سکی تبدیلی رازی دے کی تبدیلی نرازی دا دین سوک بہر نشتہ دے او کلچ اللہ قرآن کے دا مرگ ذکر کہیں اللہ سوئیں کل من علیہا فان نا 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 دا صرف بہتر دی کو غنی لوانی ہے حالتا سبحان اللہ حالتا سبحان اللہ نعرے تکبیر کلچ اللہ دا حقیقت ذکر کینوئی کل من علیہا فان سچ پدی زمکا آباد دی پدی ٹولو باندے فنا را روانا دا دا ٹول فنا کی دن کی دی او کل قرآن ہوئی کل شیء حالک الا وجہ ہر شے ہلاکی دن کے دے مگر ذات اللہ او کل قرآن ہوئی کل نفس ذائقۃ الموت ہر زندہ سرچ دے ہر نفس والا شے پد بعد مرگ را روان دے بد مرگ ذائقہ سکی سوک دی دانوئی چی زب بچما ولی زد مور یویم زب بچما چی زد تحجد گزاریم زب بچما چی زد خودیر خیستیم زب بچم چی زد دیر نازمینیم یا پا دی نازیگی چی زب بچم زکت ما خ مال دیر دے ما خ دولت دیر دے ما خ ودارت دے ما خ صدارت دے ما سر بادشاہت دے نانا اے سوک نہ بچ کی گی دخلو سردار امام الانبیاء پدی دنیا نہ دے پاتشوے